ظاهر آهي چاچا، منهنجي ڳالهه ته ملهار کي وڻندي ڪونه. هاڻ ته ڏچو ٿي ويو نه، پر ماٺ ڪري ويهڻ مان ورندو ڪجهه ڪونه. ڪاڪي مٺل کان پڇو، هاڻي ڇا ڪرڻو آ؟ هاڻي ڇا ٿيندو مٺل؟ بالاچ خان ته اسان کي جيئري گڏهه جي پيٽ ۾ وجهي ڇڏيندو. رات جي اونداهيء ۾ هي ڳوٺ ڇڏي هلون. ڪا صلاح ته ڏي نه. ڳوٺ ڇڏي ڪاڏي هلنداسين بابا؟ ڪاٿي هلي دربدر ٿينداسين؟ ڳوٺ ڇڏي به وڃون پر بالاچ خان جي پهچ کان پري ڪونه وڃي سگهنداسين. ملهار جيڪو ڪجهه ڪيو آهي، ان جي سزا اسان کي ڀوڳڻي آهي ادا. ڳالهه ته ٻڌ. اهو سردار اهڙو ٿي ويو آهي جو اسان کي هاڻي سزائون ڏيندو ۽ هن جا ماڻهو ڀلي اچي اسان کي گهر ۾ مارون ڏئي وڃن. باقي ويچاري ملهار انهن کي مار ڏني آهي ته هاڻي سائين سردار خان سڀنين کي سزا ڏيندو. ماسي، بالاچ خان وڏو ظالم آهي، ڪجهه به ڪري سگهي ٿو. اسان غريب ماڻهو ان کي ڇا ڪري سگهنداسين؟ تون نه ٿي ڄاڻين مرادا، بالاچ خان ڪنڊي منڊي آهي. هو پنهنجو رنگ ڪونه ڇڏيندو. ملهار بالاچ خان جي ماڻهن سان وڙهي ستل شينهن کي جڳايو اٿئين. ماسڙ، گدڙ آهي اهو بالاچ خان، شينهن ناهي. توهان پريشان نه ٿيو. مان پاڻهي بالاچ خان کي پلي ويندس. اسان جي پلجڻ کان گهڻو آهي بالاچ خان. هروڀرو ظالم کي نه للڪار. تون ڪو نه مان سان ته دشمني پلي سگهندين انهن سان. اسان ڳوٺ جا غريب ماڻهو آهيون. بالاچ جهڙي بگهڙ سان اسان ڇا وڙهي سگهنداسين؟ ماسات ملهار، تون چريو ته ڪونه ٿيو آهين؟ جو هن نانگن کاڌي جي ماڻهن کي مار ڏئي پوء موڪليو اٿئي. منهنجي هڪ به ڪونه ٿو ٻڌي رابيل ڌيء. اهڙو ڪٽيائين انهن کي جيئن اٺ پتڻ تي ڪٽبو آ. نورل، جيڪڏهن ملهار انهن کي نه ماري ها نه ته هو منهنجي پٽ کي به ڦٽ مارين ها، پوء ڇا ٿئي ها؟ او بابا، تون بالاچ خان جي بربريت کان نه ڊڄ. بالاچ خان جيڪڏهن وڌيڪ هٿ چراند ڪئي ته ڳوٺ جي قبرستان ۾ دفن هوندو. مقصد، خون ڪندين، ماڻهو ماريندين ڇا؟ رابيل، زيان خور جانور مارڻ ڏوهه ڪونهي ڪو. چاچا، ملهار جو ته ساڳيو ئي ضد آهي، جهيڙو بس جهيڙو. هي ڏسو، هٿ ٿو ٻڌان، ماٺ ڪيو. اسان وڃون ٿا سردار ڏي ميڙ ڪري، من مڙي وڃي. وارو ڪر مٺل، سردار توکي مان ڏيندو آهي، ٻيلي اسان جون حياتون بچاء. ته پوء بيٺا ڇا لاء آهيو؟ دير نه ڪيو نه، وڃو، وڃي موئي کي ميڙ منٿ ڪيو. مرادا، هينئر شام ٿي وئي آهي، صبح جو وڃي ان جي در تي ويهنداسين. پوء ماري يا معاف ڪري ان جي مرضي. اچ ادا نورل ته هلي رجب سان صلاح ڪيون. ادا ملهار سڀنين کي سورن ۾ وجهي ڇڏيو آهي الله خير ڪري. اچ ادا. توبه توبه. شابس اٿئي، وڏي شابس اٿئي، اهڙي ڇوڪري جي تربيت ڪئي اٿئي جو هاڻ ته سڀ ويل ۾ پئجي وياسين. اٿي مرادان، سردار منهنجي ٻچڙي کي ماريندو ته نه نه؟ امان، الله ڪندو ڪجهه به نه ٿيندو، تون پريشان نه ٿي، بس دعا ڪريس. اڙي، روئين ٿي؟ ڇو، ڇا لاء ماريندو اسان جي ملهار کي؟ اسين مري ويا آهيون ڇا، ڇڏينداسينس ڇا؟ چري نه ٿي، ڪجهه ڪونه ٿيندو. هڪڙو ئي ته نور آهي منهنجي اکين جو، جيڪڏهن ملهار کي ڪجهه ٿيو نه ته مان به مري وينديس. هئي ادي، ملهار رڳو تنهنجي اکين جو نور ڪونهي، ۽ انهي ٻچڙي مان ته اسان به پٽ جي آسيس پوري ڪندا آهيون.